Once upon a time, they came out from the deep, from the very far south. They were the very best in their trade. Therefore, they were the chosen ones, the only trusted squad, to protect the most precious of all, the throne of Egypt. They were called the Elite Warriors Legion, the Magi's. Today, Egypt has no pharaohs, no throne, no royalty, but a great civilization. Yet, she still has her elite platoon. They converted from a squad of warriors to a multitude of exceptionally talented troops, the Magi's of civilization, guardians of the spirit within. As evidenced by the pyramids of Giza and the magnificent Sphinx, the ancient Egyptians of 5,000 years ago had quite an advanced civilization. Some of the major achievements that we can credit to the Egyptians are the advent of new medical techniques, new forms of literature made possible by fashioning the papyrus leaf into parchment, a system of mathematics, and the world's first known ships. In Egypt, as in many other ancient civilizations, music was considered extremely important. The Egyptians' contribution to world music history is present even in our own society. One of those Egyptians who carried the DNA of Egypt's brilliance in music is Amr al-Shari'i. Amr al-Shari'i was born in 1642 محافظة المنيا لصعيد مصر. وكان كفيفا وهو مولود لأسرة ثرية ولها مكانتها الاجتماعية الكبيرة، فأتيح له أن يدرس في مدرسة المكفوفين، وكان عندما التحق بهذه المدرسة كان من الطبيعي أن يتوجه لدراسة الموسيقى. وأراد الله سبحانه وتعالى أن يضع في طريقه رجلاً يساعده في تلك الفترة، وهو مدرس للألعاب الرياضية، ولكنه كان في نفس الوقت موسيقياً محترفاً، وهذا أمر غريب، لكن هذا ما حدث. فتولى رعاية موهبة عمار الشريعي منذ أن كان في السادسة من عمره، وبدأ يعلمه البيانو، فلما وجده موهوباً وتقدم بسرعة كتب إلى مدارس هادلي الأمريكية التي تخصصت في رعاية الموهوبين، وتستطيع أن تقدم لهم كل أنواع المعارف التي يمكن أن يدرسوها في حدود ظروفهم التي هم فيها. بعدما أتقن عزف البيانو بدأ يعزف أكورديوم باجتهاده، ولما وصل من سن 14 بدأ يعزف العود، وعزف العود ما حدش علمه، لأنه في ذلك الوقت كان قد حصل عددا من العلوم الموسيقية
وغنى سولفيج وعارف القواعد وعارف كل حاجة، فبدأ يعلم نفسه العود. Music was used primarily as a religious ritual, as well as entertainment, by both royalty and common people. In the Egyptian hieroglyphics, there are many references to musicians and musical performances. One of the most famous scenes in many papyri and wall paintings is the distinguished blind harp player. Since music served not only as entertainment, but as a way to pray to the gods for things such as fertility, health, and protection, the office of musician, or shemayit, was a high-ranking position. In fact, musicians were always held in high esteem, and instruments and sometimes even musicians were buried in tombs and pyramids with the kings. في سنة 75 كون بعد كده فرقة موسيقية خاصة بي للعمل في الحياة الموسيقية المصرية، وبعد ذلك بخمس سنوات سنة 1980 كون فرقة الأصدقاء لكي تقدم أغاني قصيرة ذات معنى ولحن لها 36 أغنية صدرت في 3 شرايط كاسيت. لماذا كون عمار الشريعة هذه الفرقة؟ لأن في ذلك الوقت كانت هناك فرق من الشباب المصري تعمل في الفنادق وفي أماكن أخرى تقدم الغناء الأجنبي، وأراد عمار الشريعي أن يقول أن الغناء المصري يمكن أن يقدم من خلال فرقة صغيرة وتقدم ألحانا أو أغاني ذات طابع مصري أصيل، ولسنا في حاجة لكي نغني الأغاني الأجنبية، فلدينا ما يكفينا من هذا اللون من الغناء. Ancient Egyptians possessed a system to properly notate music. However, it is reasonable to say that Egyptian music was learned by rote, or passed down orally, by repetition. Unfortunately for us, not having a good record of how Egyptian music was scored, composed, or performed, this resulted in the fact that we have no examples of actual music to study. Thus, we do not know what ancient Egyptian music really sounded like. However, that does not mean that we cannot infer how music was used in the Egyptian society. التجديد اللي عمله الأستاذ عمار الشريعي في آلة الأورج ده تجديد مهم جدا، لأنه إحنا عندنا في الموسيقى الغربية الأبعاد وأنصاف الأبعاد، حتى بتبان في البيانو أو الأورج لما حد يبص عليه. أيضا عندنا في الموسيقى العربية الأبعاد وأنصاف الأبعاد وثلاث أرباع البعد والبعد الكامل. طيب
احنا عندنا في الموسيقى العربيه مقاماتنا الموسيقى العربيه في مقامات كثيره جدا فيها ثلاث اربع نغمات زي ما امر رست والبيات والصبا الى اخره. طيب آلة الأورج هنا ما تقدرش تعزف هذه المقامات لان ما فيهاش ثلاث اربع نغمات ثلاث ارباع التون مش موجود. فالاستاذ عمار تفتق ذهنه على انه هو يحاول يوجد هذا البعد في الأورج. ازاي؟ النغمات الموسيقيه تختلف عن اي صوت اخر بالطبيعه ولا يتكلموا عن اي حاجه. النغمه الموسيقيه هي صوت منتظم الزبزبات ويمكن قياسه بمنتهى الدقه. فالاستاذ عمار توصل للزبزبات بتاعه طبعا هو الزبزبات بتاعت كل الاصوات معروفه فهو عارف الابعاد اللي هي فيها يعني مثلا زي الري والمين والصومول والفاول او اللا والسي بمول والنص بمول والدو يعني اللي هي نغمات اللي ممكن يبقى فيها بشكلها الاساسي ثلاث ارباع التون. وقدر ان هو يتوصل الى عدد زبزبات نغمه ثلاث ارباع النغم بحيث لو تثبت يبقى في عندنا نص البعد ثلاث ارباع البعد والبعد الكامل. وبذلك يمكن ان نعزف مقامات الموسيقى العربيه عليه. وهو ظبط ده بودنه باحساسه لحد ما حس انا طبعا عازف شاطر على العود وراجل عنده خبره كبيره جدا في مجال الموسيقى العربيه فقدر يحدد هذه النغمات اللي هي فيها الثلاث ارباع تون بدقه شديده وعرف الرقم الزبزبات اللي هو يعبر عن هذه النغمه بالظبط. وتم ارساله او هو ارسله لاحدى شركات كبيره لانتاج اله الاورج واخذت بهذا الاختراع بعد ان جربته وكتب في المراجع باسم الاستاذ عمار الشريعي. والحقيقه هو قال لي حتى انه كان كل ما يطلع عندهم جهاز جديد بيبعته له هديه يعني عشان خاطر اكراما لي على الاختراع اللي عمله لان هذا الاختراع لما تم اتاح لاجهزه الاورجنز من هذه الشركه وهذا المصنع انها تنتشر في المنطقه العربيه كلها لانها بتؤدي حاجه ما كانتش موجوده قبل كده. فالحقيقه ان ده من ضمن الانجازات المهمه اللي توصل اليها الاستاذ عمار الشريعي رحمه الله. نقطة أخرى إتقان الأستاذ عمار رحمة الله عليه العزف آلة العود فإن آلة العود هي الآلة الأساسية في الموسيقى العربية وهي التي بني عليها كل نظريات الموسيقى العربية حتى من العصور الوسطى. وحتى آلة العود دي لما اتنقلت لأوروبا قعدت 450 سنة هي الآلة الأساسية في أوروبا بس أضافوا ليها رقبة تانية وأوتار تانية لأن هم كان عندهم الأسلوب البوليفوني اللي متعدد الألحان وكانوا بيعزفوها بصوابعهم مش بالريشة عشان يقدر يعزف أكثر من لحن في وقت واحد. إذا هذه الآلة كانت الآلة الأساسية في الموسيقى العربية وبقيت 450 سنة هي الآلة الأساسية في الحياة الأوروبية كلها إلى أن اخترع آلة الهربسيكورد فحلت محلها في منتصف القرن الثامن عشر. إذا آلة العود آلة مهمة جدا وأي مؤلف موسيقي لازم يكون بيعزف آلة عربية عشان يقدر يتعامل مع نظريات الموسيقى العربية ومقاماتها وإيقاعاتها إلى آخره. فالحقيقة الأستاذ عمار رحمة الله عليه كان بارعا في استخدام كل أشكال عناصر الموسيقى من الهارمي من الكونتربونت من الكتابة الأوركسترالية من اختيار العناصر المناسبة لتحقيق الهدف بتاعه. الحقيقة رحمة الله عليه استطاع أن يحتل مكانة رائعة
في تاريخ الموسيقى المصرية. طايرها ظل القمر وبين شفايفها ندى الورد بات ضحكتها بتم الشجر والحجر وحنانها بيصح الحياة في النبات حبيبتي بين ضفايرها ظل القمر وبين شفايفها ندى الورد بات ضحكتها بتهز الشجر والحجر وحنانها بيصح الحياة في النبات حبيبتي بتعلم نحب الحياة من حبي فيها حياتي شمس وربيع حبيبتي بتعلم نحب الحياة من حبي فيها حياتي شمس وربيع والحب في الدنيا دي فوق النجاة له لا يضيع قلب المحب الوديع يا حلوة يا بلدنا يا نيل سلسبيل بحبك انتي رفعنا راسنا لفوق لو الزمن ليل ما يرهبنا ليه شوقنا في عروقنا يصح شمس الشروق يا حلوة يا بلدنا يا نيل سلسبيل بحبك انتي رفعنا راسنا لفوق لو الزمن ليل ما يرهبنا ليه شوقنا في عروقنا يصح شمس الشروق بالحلوة قلب كبير يضم الولاد وزاد وزوادة وضلة وسبيل بالحلوة قلب كبير يضم الولاد وزاد وزوادة وضلة وسبيل الموت والاستشهاد عشانها ميلاد وكلنا عشاق وكلنا عشاق ترابها النبي. Looking at the evidence shown by hieroglyphics and archaeological finds, the variety of Egyptian instruments reveals that ensemble playing was commonplace. The instruments that were most common in Egyptian society were the flute, the harp, sistrum, and a reed instrument resembling a clarinet, which consisted of two connected double pipes. Other types of instruments were used by ancient Egyptians, including tambourines, drums, trumpets, lyres, and lutes. The hieroglyphics show not only descriptions of musical instruments, but directions on the performance and practice of these instruments. We can see how important music was in their culture. قدم كونشيرتو العود بتاعه
في سلطنة عمان في المرة اللي تعزف فيها، كان حقيقة موضع يعني استعراض قدرات في العزف واستعراض لقدراته في فهم الموسيقى العربية وانتقالاتها المقامية وإيقاعاتها وكل ما يتعلق بمثل هذه المسائل، لأن الكونشيرتو هنا بمواصفاته أنه يظهر البراعة غير العادية للعازف المنفرد، وعلى الجانب الآخر هو يظهر براعة المؤلف الموسيقي في الكتابة للأوركسترا وإحداث التوازن بين دور كل من العازف المنفرد والأوركسترا. والحقيقة العود هنا يعني الأستاذ عمر اختار آلة العود لأنها الآلة العربية الأساسية في تعليم الموسيقى العربية. بدأ رحلته مع الدراما في الإذاعة المصرية، قدم عدة أعمال، وأيضا في التلفزيون المصري قدم العديد من المسلسلات الدرامية، رأفت الهجان ومفعول وقحة وأبو العلاء البشري وبابا عبده والرية البيضة وكثير من هذه المسلسلات التي أتقن كتابة موسيقاها وساهمت الموسيقى في أغلب الأحيان في نجاح هذه الأعمال. أيضا اتجه الأستاذ عمار إلى السينما وكتب العديد من الموسيقى، كتب الموسيقى للعديد من الأفلام الروائية المصرية لعدد كبير من كبار المخرجين. أعمال الفنان هي خير من أتحدث عنه، ولذلك أنا أدعو إلى مشاهدة مسلسلاته وأفلامه والاستماع إلى موسيقاه للتعرف على هذا الفنان العبقري الذي استطاع أن يسعدنا وأن يقدم ألوانا من الفن المصري الذي كان حريصا على ذلك. قال لي أنا مستعد أروح آخر العالم وأستخدم أي حاجة في الدنيا لكي أخدم الفن المصري، ولكن بشرط أن المنتج يكون مصريا روحا وقالبا من كل الاتجاه. يا
الليالي ونس صوتي بتونس سبح السنين يا مصر في غيابي. وداباتي أنا جوز نديم صاحبي وخلاني دجال مهرج مركب صوتي في لساني وصحيت لقيت نعرفك وانت عارفاني واخداني من مجلس الضيعين وحطاني على أعلى منبر يهزك صوتي وأداني. ياللي فصمت النديم ردي صغير السن ياللي فصمت النديم ردي صغير السن مسكت الجرح يسكت انطق الداني. يا لولا لقيت ايديكي منطره